وأنا أقول
magaaladeena arasiyariyo haddaanu macalimiintana waqti badan isku iskuulkana waanu nahay fiida daaristana waanu nahay iyadoo mushkilada ayaa jirto inaan maanta halkaga sheega ah ardayga sabir buu u baahan yahay waalidka hadduu wareejiya magaalada tusaalaha waxaanu aragnaa arday intana loo keeno bisha dambena madaarista oo dhan madaxdii magaalada tahay culimada dhammaantiin waxaad ku salaamaya salaata islaamka assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu intaa kadib kulley hadalkuba horaa loo dhameeyey ku dheeraan maayo oo waxa kaloo ina sugaysaa sida inagu soo talagalnay bayn jaaysada la siiyo iyo shahaadooyin ardayda halka wax ku baatay ayaa iyaduna ina sugaysaa waxa weeye ilaahay baa mahad leh isugu keen keenay xafadka qaaligaa marka la idhaaho waxbarasho adduunyada intaad ku nooshahay waxa qiimo ku yeelaa waa waxbarasho siibana waxa wax kuu qiimo ku sii yeelaa aakhirad iyo adduunkaba waxa weeyaan waxbarashada diinta ilaahay hayna waafajiyo ubadkaa yaryar ee aan waxbarannana kuwii dalkooga iyo diintoodaba anfaca allahay nooga yeelo cilmi waxaan facana allahay nooga dhigo waxa weeye anugu waxaan ka yar hadlay in yar kolley arabsiyo madarasadaha alcirfaan madarasadani waxay ahayd madarasada saddexaad waxaa ka dambeysay oo aan furnay oo na suurto gashay madarasada afraad ee alcirfaan oo iyaduna halkaas suuqa ku taalla oo imiga aan ka dhignay qayb dugsi hoose dhexe ah oo imiga la dhigto sanadkan bilownay iyaduna waxa ilaahay mahadiya waxa weeye waxbarashadu qiimaha ay leedahay qofkay ka muuqataa waxay ka muuqataa cidda waxbarana siiyo cidda wax la barayaba tusaale waxay igu filan ama inoogu filan madarasadaha alcirfaan haddii maanta gobolkeenna looga baahdo macalimiin diinta dhiga khaas ahaan weliba way jiraan kuwa kale maadigeen gudoomiyii waxbarashada ee degmada arabsi uu nala fadhiyaa mar kasta annaga ayay marka loo baahdo nala soo xiriirdaa in badanna way sheegtay macalin ayna weydiisaa waxa weeyaan ubaxa inaa maanta wax la barayo waa kuwa macalimiinta noqon doona insha allahu tacaala waxa weeye qiimo iyo qaayo waxuu ku leeyahay qofku cilmigaa barashadiisa waxaan leeyahay kaa arabsiyoodow kolley dee dadku waxa la yidhi geeljira geela u wada jirtaa waan u kala jirtaa dee guud ahaan dad isu mid aynu nahay haddana gaar ahaan waxbaynu dee kala leenahay waxa weeyaan madaarista alcirfaan de qiimaha ay leeyihiin kolley waxbaa idinka muuqda waalidiinta waxa dhacda marka imtixaanka iskuulka la qaadayo madarasadaha wax in badan dhacdaa markay imtixaan la qaaday soo baxaan dee ardayda waxbaratay dabeetana markaasaa madarasadaha aad loo yimaadaa ee la yidhaahaa inankaygii diintiibu garan waaye carabiibu garan waaye bal waxu dhiga waxa weeyaan maalintu maalintaa maaha sidaa dee culimada igu horreysay sheegtay ilmuhu markuu yar yahay tarbiyada uu ku barbaaro ayuunbuu hadhowna ku koraa waxaan dadweynaha iyo waalidiinta ku codsanaynaa ubadka waxbarashada yaaseestooga laga luminin tusaale yaxya ay noo sheegay oo yidhi waxa dhacda waalidiin arday yaryar bilba madarasad geeya maskax wareer buu ka qaadaa ilmaha yar waxaa annagana soo martay oo nu aragnay sida badan malcaamadii iyo madarasadii baa isku garaba annaga jiibade madarasada weyne dee alcirfaan ee ugu horeysa dabadeetana waxaa dhacda caruurta yaryar ee dee aan higaad baran malcaamadii baa halkana halkana geynaa dabadeetana markaasaa nagaana dee horta qur-aanka ha fahmo dabadeetana markuu fahmo higaadda qori karaan deetana madarasada qorna waa arrinta ugu qiimaha badan ee ilmuhu fahamkiisu ku dhow yahay waalidkaasi waxba ma faa'iidin waa khasaaray waalidkaasi bilxaqiiqa waa khasaaray waalidkaasi khasaaruhooda maaha khasaaraha yare adduunyada qofku khasaaraha adduunyada waa laga soo qabtaa oo sanadkan haddii waxa yadhi kugu dhacaan sanadka dambe inaad barwaaqo gashaa laga yaabaa waxaan leeyahay waalid waxaynu u ordaynaa maanta habeen iyo maalin aynu u soconnaa waa caruur baynu ordaynaa caruurta haddii aynaan loo ogaanin madaarista diinta lagu barayo
هدينا لأولاد المدارس كلهم تربية بينايو هدينا لأولاد المراه الدين كلهم بري القرآن أحمد مين فائد معنا يهن نبينا عليه الصلاة والسلام وحوك ورمي المسؤولية قف والبصارا نبينا وحوشك عليه الصلاة والسلام قف والمسؤول المياد قف والدوائل ويدين دونا وح المسؤول كيهد عروت إنه إلهي نوبيبي ونعم إلهي من نسيه نعم الأقارسة ويا العروج ما دام نعم الأقارسة ليلتاي وإنه وحبر شلل كامنه وإنه تربيته كامنه وإنه كتاب القرآن عروت برنه وإنه نبي محمد عليه الصلاة والسلام تاريخ سعيد برنه فإن لولا إيمانك عروت إنه وحل برام وحي قانان فقال إلى هذا النجوم في العالم فقال قبض عيالات بعروتين وتقانا آب ويقانا قوة مصارعة عيالة ويقانا لكن لو حيالي يا أبا هدين اللي إداره وطول صحابي برشيك قب شيء كده يا إنو يري هيبا اللهم إلا أنت مدرسة اللي هو يمو يان وحن ليا ولا عرور الوالد كاين كنت دائم وحبر الشهر مرقى نصر نقضه أرضي وحكي الله قبطة أنا معلم بارد وهل أخبرشنا كسوة شقينة آيات القرآن قائمة وإبسود وإنجونا أعطي كم إذا أعطينا لنا فرحي إبراهيم أحمد تفضل صلى بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا في آخرية ديو وحي نوتر يا إبراهيم دين الإسلام
ديتنا قرحة بضناي أي حفتيين أي حدايس دي حفتيين أي قرآن دي حفتيين هي حبتها وقوة دموان لقفرته لسكونا قرب تعادو طفكي عقل له أي واحد قرانا إياه أنا وقا وحبرش أحنان وحبرش هذا دماغوان كشقينا لكن تنوي كسلي دونتاي وحوائيان وفرين نورشينا داد مسلنا إنونا هاي إلما عالكا مانتا كأخري قرآن كأي كحفتيين إنا تيار كابدان كأخري إسي أبيرين قير قريسي إنما دي حديث تلك أخرية يادوي خير كرية هل كان ما أنت وحي نغوص وبرنقين إن ستير كتاب أي كسو كبير كبيرين متسنة كده هيدا كان هرائر وينوغي إن حلقاء اللي بيسيه كوريا سالتينكا لميلي أي حفيد نو سميين آدي آدي دادال فضبادا مسلميين يتوهدي بادا وحوية يأيض ومسوليات يحليس كسارين إلهي أكوك ربقرو إلهي أكوك ربقرو ونتعينينا عروتا عيسو سارين waxaan ku burinaynaa inay kitaabta laabin ay barteen inay iyaguna sida ay ku asi u baraan dadkooda u baraan iskuula badda taagan waa isbeddel la ay muujiyaa sida iyagu sheegeen qofku markuu wax barto diinta islaam ka barto inagoo dad muslimaan ah haddana qofku markuu barto dhex galo waa inuu ogaadaa faa'iidada ku jirta iyo sida dadkiisa u hagi karo ardaygu wax badan oo wanaagsan inay ka soo baxaan baan rajaynaynaa waana kuwa ka soo baxay iyaguna inta ka dambaysa ay wax baraan آدي آدي آدبان عبد الله إيو يحيى إيو معلمين كان هكا جوكتا إددال كفراء بضل سمعيني وهم قريبين هنا هكا قصي وضع لك سوى الكثير بتاعنا إن شاء الله تعالى وحوليا إلهي بايد الله قبتي إددال بضل بعض سمعيسين وحلقة يا بايمنا دوب بدني كسو قلين لكن أي قليين شهدي يبو أيو هرير وهل قلي قفت الدين تا إسلام كبرتتك مركاوان يذكر بتاعنا إن شاء الله تعالى يا معلمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وصلى اللهم على سيدنا محمد وعلى آله ومن تمسك بسنته واهتدى بهديه إلى يوم الدين ما بعد السلام الله عليكم ورحمة الله وبركاته أولى ليال إلهي سبحانه وتعالى يا مهدله إنه كل نسيه مكان كان قالنا إلهي سبحانه وتعالى رالي للوحيي إله أبان أمهاتنا قينا وحكران أمهاتنا قينا معلمين تا جهد غفر بلنجري مجتمع كده شران إلى النوريين إلينا وان أمهاتنا قينا وحكران أمهاتنا قينا والدين تا أرضيضا ولماذا انت وانا امهاتنا قينا الى وقت قاد ماشي اسيئة فقدان الهي سبحانه وتعالى اكتي سائيات اهل الدونتان بدل فرقدان في ميزان حسناتكم وحكالوا ان امهاتنا قيا اقيد رنتي مدرسة وحكا براتي القرآن كحفتدي احاديث كحفتدي سيره النبي كحفتدي تاريخ كحفتدي يبنى ووحاد ما نقوم عنا غينا وحن لايا هاي مدارس الدني واتو صالح انت انك لما دارس كالي مقالة كجرة ايامي تصالحتها لايا يعني وحن لايا هاي كوالدهان يعني كوالدة قريبا كل مقالة دا وحن لايا هاي والدين تا والد كسوم عالد واحد كوما هم هذا عندك يلنيو والبا انتو كشراء يوم بكالبحا عروتني ولبين تقش وعيون بكيلي يا والدك والدك الميزة ان تقش وعيون بكيلي والدك عطي عروت ويسكي له وبريسك وغيون ورضا تربية له دعوي له وحبرشة له دعوي له تقن كورو والأكسن حبرشة الله جميع حبرشة الله فتحية كرهان
أضيافة الوالدين تأكدا المعامل قيم عالمين المدارس الأطفال قار أهان قيبتم ستحادة المنطقة يدي متفرقون دمانتين فضل بعد السلام عليكم ورحمة الله وبركاته سلام السلام عليكم السلام عليكم مانتا وحين هل رفضنا ووحل وفرحه نعم الله كنو يمي تدال تدالك إلى هاي تسايك السيئة معلمين تا لذل السدن أو مانتا ملوهودي ستة بأهل الموضة وحي هاي إلى هاي تصوم وجسد وحقف كستو إيمان له أو إسلام أو عقل يوسف سليم يهي أو قلب يوسف يو يهي فرح ويكي وغيروني مركي هبلو أدراك أخي إنما لقبتها أخي تعليم تيلا براي وحي أمو قطي ما أنت سلعة أدى إلى هنا يتحرر هذا هو كل ما أنت روح هنا يهوه تأسيني يشهدين كي أبدأ سقل بي أعبارتين نفسي شهادة وحقية وما رأي موجين وفقين علم أعبارتين وحقو فلن هكا ما أنت بيهم بكو أركيني شهادة هكا المسكين يا إنا أي بين شيئين تبتعي وحقو غراني وقف كاسي علمي كاسي علمي كوبرتي يعي مغاتين عبر المدنة كرنا تاسر المرسل اسم سمعنا عردين دينا دارس لهم بطن بارك صورنا تاريخ هو انه فعو انه ويلي ولي هو حقول ارمانتا ودد كوبا يعي تلابة ان تالي بقارن او اي عردين سكارين ان اي قرآن كينا حفتيان لانك كلنا علمي دينتا يا حديثتي أي كتب دان كورك قبطان من تسديد كتاب متكوفان عبدالد داداسي أي كل احتسين وهي عاد احتدانا قفكا علم هو كيلا حتيوم وحاتقانا واحد احتسدهم عبدالك أبي أنا كتابا وعطان البابكا كبحطا أنا تكرانين هو أنا تشيكي كرينين هو وحبالك لك هيا لا علم هو لصر أمها لكن علمي قفكا لصر أمها أتريد من الشكوى قبل وعلم القلب يسكت تقول شيء كأنت أنا قفني أبا هان أبرتي علم لونا كريا وكاسبي وهان نقول قرايا هنا أبتدوا بدال كهك كسي ودار وأسيك الريان معلمين تنا أسيك الريان السنة دي بان علم هو سقول السنة بوي إما كان أنت أصاب بقول أو عرضي أنت أصاب بقول أو قيس بيت الصبح أنت أصاب بقول أو عبوري أصيب بريك midow baadu ku qoys kisi kula noqdo cilmiga oo hooyadi salaad waxay ku asaxay si iyo waxaan ku asaxayn oo baro hooyin badan oo garanayn baad walaalihi qaar badan oo garanayn baad akaamtu wixii loo soo dhigay cilmiga inaan isaga ku koobnaanin sida ay macallimiintiisu u noqdeen waxa arabiga la yiraahdo mutaaddi ma inna qof qas iyaga idin fahmiye cilmigoodii wuxuu noqday mutaad macnaha mid dadka kale u gudda قفنا علم يسوع سهم بكو أجيها أو إستجا ما دافسنا قفنا علم يسوع مدو كده ممكن تاسو بقول أو أرضي أو النهر فردا لكن يا بدر محلين علم يودو كده هذه أي إنت هاسنا إنت هاي اللي وسي كده سو تقول بنت هاي اللي وسي كده انتصار بعد عيا علم راس كده تام بعد عيا فربنا مرحبا إذا كان أرضي ده هم تقول إن يا إنا علم راس لا يدين براي أيضا هاي سنين أول يدوكو كابنانين لكن أتيفا إيديسان في هذا التركيز أنه عشان إلى آخر هذا قد تيفا إيديسان يا علم في الدين تسلم في إيديسان ما أنت نملك مردل يقول بان عرقنا هل دودهان نودن كينا وحين أن هيدات إسلاما دين تسلم كسوا أبتل سدي كسوا عانا مالي ولبا مذهب كليا أي سومالي لذا تأفرت مذهب هذا عالم كثيرا وأنا يسوع قلده وعقيدة الأشعرية وعوين أهل السنة والجماعة وعوين مذهب الإمام الشافعي طريقتنا طريقة القادرية تلك اللي كنت ما ترى وحشي على الأضي وحاوة هابية على الأضي تلك دريد قصي وحاوة وحي نقول عسو ما أنتنا عالم فهو حكاد عيو وأركتنا المهي الناس ما أنت لقو تبعي وحاد ترى وحيا أفر بضونه ودكين مالك لك كسر أول دنيا عقائد خلين لغفي لغفي ديو قف لغفي ديانو لغفي دينا يانو ودليرتا
ولی بگاره هنگ کوچه میکو فهمی یا لبربار نیا ل اگنیا والد کو هنگ کد درداریا این آنی او بدکود و حالا پریا لگو تبعی تعب کاسی فروهد کبحین و عای کمی تدل و عای تکیر نه استان دینتی این کسی کردنی آبیاشی دیه اویاشین اسحر احید ارسون ول جماع پیا فربند باسرده شاید توله بحبادم کو چونالو قرین این لحظه دل که نلسوگلی این که ایرانی سعودی ایا اسحاق شیعیو